بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله ولي الصالحين، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله المبعوث رحمة للعالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. وبعد، يقول الله تبارك وتعالى في محكم كتابه العزيز وهو أصدق القائلين: ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام. صدق الله العظيم. هل كوحنك قلينا حلقة ميسة دحية طبنات ونبهد ليني موضوع كساب سنة خوارجته annaka uga soo hadalnay qaybaheennii hore axaadiidkii nebigu uu ku sifeeyey khawaarijta iyo sidii asxaabtu ay ugu camal faleen iyo dadkii ay u sifeeyey nebigu sidii ay u soo baxeen asxaabtuna ay ula tacaamuleen oo ula dhaqmeen iyo waxyaabihii dhex maray iyaka iyo asxaabka oo iyaka iyo asxaabta oo dagaalahaa iyo sidii asxaabtu u laayeen qolooyinka khawaarijta nasrigii iyo galabadiina ilaahay uu siiyey asxaabtii nebiga calayhi salaatu wasalaam iyo dadkii la joogo taabiciinta ahaa ilaa waqtigaan laga soo gaaro ay ahaayeen haddana kuwa zebanba zeban soo daahirahaya. Markii ay soo daahiraana zeban walba dadka jooga oo ahlullaahiga ah oo ahlusunna waaljamaaca ay difaaci jireen ay ka difaacayeen caqiidada ahlusunna waaljamaaca ay difaacayeen, culumtii islaamka ay difaacayeen si aysan ugu samaynin taxriif, si aysan ugu samaynin yacni bedelid ay bedelaan tasxiif iyo taxriif mid kastaba ahaataba. Horaan uga soo hadalnaa marka sifaadkooda. Halkan waxaan ka gelaynaa waxyaabaha ay ku dhaqmaan oo camaliyaadka ay sameeyaan qaybo ka mid a, taasoo ah takfiirka ay dadka ku gaalnimo xugmiyaan wax alla wixii iyaka ka soo horjeeda oo fikradda ay aaminsan yihiin aan aaminsanayn inay ku gaalnimo xugminahayaan oy gaalo yaqaanaan ayaan halkan ka tilmaamaynaa iyagoo ku qowlahaya qur-aankii kariimka aha akhrinahaya mar walba kuna soo jeedaya axaadiidtii nebiga akhrinaya hadalkoodu hadal wanaagsan uu yahay iyo afcaashoodu waxay noqonaysaa mid xun oo liidata. Hadalkoodu waa ku yaab gelinayaa, laakiin aficilkooda ayaan ku yaab gelinaynoo wax xun ah. Ilaahay wuxuu yidhi subxaanahu wa tacaala: wamin annaasi man yucjibuhu qawluhu fi lxayaati اdunya, waxaa ka mid a dadkii midow ku cajab gelinayo oo ku yaab gelin hadalkiisa uu ku hadlayo, hadalka macaanidiisa iyo sida ugu wanaagsan yahay aad buu kuu yaab gelinayaa markaad maqasho. Laakiin wuxuu haddana kuu markhaati gashanayaa waxa qalbigiisa ku jira oo kuugu tilmaamayo inuu yahay wax wanaagsan, qalbigiisu wanaagsan iyo khushuucu ku jiro, asagoo iska dhigahaya ruux
متخشعة علامات كالوية غاننا عيكمتها با إلى إسكاد لغان متخشعين كويس خشوعين يا خشوع مره لكن وإسكاد ليالان سيد يكون لنك النبي عليه الصلاة والسلام إليها لسود له سيد أبو بكر باصوم رأيسه وادي قد كان هيو والصلاة أدو دارين يا ومتخشعة إسخشوعين يا إسكاكين كين يا يسوع كيسين هي روح خاشعة يا نبي قمرك وش يا أبو نبي يريد هل سيود إلى سيدي عن صوش يا ابن أبا مرك علامات كودا يكم انتهي إن إسكي يليلان كو خاشعين أهب وإله بخشوعية ربنا كما أها لكن وإسك السمعين هيان مركا وحي كو مرقاتيك شرعيان قلب دوالا وحي كتيرا إني هقاك سيهن وحي نوية ضدك كو وقل لي ته وقل ضد بدن وقل حق ديتن حقا وقل نعب أنا البكر حقا وعن ذلك أهل حقا يا أهل كي سبا قل هذا مركا نوع عاسه وحي وقل الماما إلى صفاتك كسي فيسيهن هذا الصمد هي فعل حمد قرد خوارجته سيد النبي وكسي فيه يحسنون القيل ويسيئون الفعل هذا الكوي هجاجنيا ويسوب فعل كان ويحمينيا وحكم إذا مركا وحيابها الإسلام كقرد رغم تكفير كاسبا كم إذا أي كقال لما حكميه قفك كسو هرجي ذا عيك عقيدة ذو ذا فكرة ذو ذا كسو هرجي ذا إقال لها إن روح مسلم كالي إلى وقالنا أرنسى أهلا معهم روح مرادة إلى روح وقال قفك رها هي وحو كدعي أهرت لبجرم ووين بو كدعي لبدن بي ووين بو كدعي متك وهر يا وحوي وحو كقولي وحو سوح بك وقي أنه يقول على الله بغير علم إلهي كركيس سبحانه وتعالى أيوكو بين أبورانا يا وحوكو قولا يا وحو سن علم ورهين روحكو قولا إلهي كركيس وحو سن علم ورهين وعيد شديدها بصار ورين ومن أظلم ممن افترى على الله الكذب ومن أظلم ممن افترى على الله كذبا يا كظلم بدن روح كبير أبورتي إلهي كركيسة مجر أحد كظلم بدن ظلم قاسرت وين وقد عي إنه كوقا ورقفك وحوصا علم رهين إلهي كركيسة سبحانه وتعالى إلهي كركيسة آيات لم حكير وأن تقولوا على الله ما لا تعلمون آيات أول كذا بحوها قل إنما حرم ربي الفواحش ما ظهر منها وما بطن والإثم والبغي بغير الحق وأن تشركوا بالله ما لم ينزل به سلطانا وأن تقولوا على الله ما لا تعلمون سيدك محمد هو واحد كنت راها لي ربك يقول حرم الفواحش في خده تيدا موقتا يمد يدا قصوم هو حرم إلهي مودي ذا سبحانه وتعالى ذنبك يا ظلمك يا وحصر إلهي مو الرابع وحو الرابع إلهي إلا دو شريك يا شان شريك يا لدنا إلهي مو الرابع لو شريك يا رب إلهي ماذا للاو ذا جيوم قرأ وحن إلهي حجو سودة جن وأصنام إياه إن إلهي إله نمذل لو ذا إلهي سبحانه وتعالى وحرمي وحكرا حرمي أن تقولوا على الله ما لا تعلمون وحبنا نغينا ذكر كيس إن تكبير أبو رتارة كقوشا تاصل إلهي وحرمي إذن هرطا متك وغهر رأي الجريمة وغهر رأي دو قرأي وإن إلهي كبير أبو رتاي سبحانه وتعالى قولك إلهي لقول بين أبورتانا وحال رحلي لي الشرك قبال رحلي لي قال لماذا يا إلهي الرابي مركز وإستقال الرابي
إنه سهل لنا نكون بين أبو رشاد إلهي لكم بين أبو رنيو يا آيات لك قادنا هيا آيات كالإلهي محكوير ولا تقف ما ليس لك به علم إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا هرع راع وحن علمك وغصونا وهذا العلم رهين دبها هي عندها هي قلب جاجا كل واليس كوي دبري ولا سؤال عندها واحد كفي رسي ولا بوي دينيا وواحد كتب سيد النور كودي ونابي خيرنا كفي رسي خطا العنيس مع عبادة الإلهي ما تكون كبدتي دقها ما خير بات كودا جيستي ما صحنت يا بنت يا كذب يا كودا جيستي ما يسكت الدرك يدك لو يسكت الدرك يا تشاس تشاس كودا جيستي انها لما حقت كفي رسو كتابي بات كفي رسي ذاتك مؤمنين تامات كفرح جلسي قلبي ذا لما واحد كوكبت الحقد هي حاسد يا تكبر يا وحيابها سعيوبتها وقلبي قرابات كوكبت ما سوحت كوكبت الهي تقودي سي عفسدي سي أي قلبي ذا كوكبت والهو يديرها يا بالقيام ابنها ليس هو يدير يا كمد إذا واحد كوكب شيء حتى القف مسلم كوكب لما حب ذا كورب ومسلمة وتراد الجال باتهاي وروح توحيدة يا لا إله إلا الله رهي وروح مسلمة ودكانها يهو قاسم ظاهرا مركزات رجال كريس ويبود مركزات هدانة دي شيء كورا وهلاك مركز تريمة وقوها الرئيدو قال هرطا وين الإله يكون بين أبوطي تريمة لبات وشنايو أو جنايو يروح المسلم كها روحي مسلم كهاي الجنايي قال لما وكحكم الإسلام كنا وكبحش إلا يستقحكم قال لماذا غفكنا حكم كليه كاللازم ماي وحاك اللازم إياه أحكام بدن با كاللازم إياه مهدا ترى غفكا وقال وحاك اللازم إياه إن زوجتي سيكفرانتو وإيسان أكفر إيسان أتقن حرام يكن نغطو وكل لازم يسا وحاك لازم يسا إن يصدح لين الصبر أو صدح لين يلا وحاك لازم يسا المه يسوع إن يصدح لين أصنع أو صدح لين وحاك لازم يا إن أغدقين إلا قال غدق مركو دنتي وحاك لازم يا إن صلاة الجنازة لقدك إلا قال لقدك ذي وحاك لازم يا إن لود دعي إلا قال له ما دعيه لو قم استغفار يا الله ما سمعه الله ما قفران دلبه وحاك لازم يا قبور المسلمين تهنا لقرا عاصم يا قبور تقال له لقرا عاصم قبور المسلمين تلقى لقدو تاسا كان لازم يس أحكام بدن بك لازم يس مرك الدم بك الله بعد وين الروح المسلم كهجنايه ودين الإسلام كأكسارة ليجيس أو بنيه هذا أو كذا لبدا الدنبي هو وين هو قرأ لبدا الدنبي هو وين هو قرأ بغير حق ومركز الإسلام لماذا هو سهر بغير حق وقال لما هو حكومة ما حاطوا مرأينا سامرك انت تاسو الدنبي قفك لفرق مدي هل كريمو يريكو لفرق مدى كريم هل كريمو وروحا مسلم كاو كوي رجال باطيا كافر كريمو يري هل كا كريمو إسلام كي أوطن يا أو كم متيسن قف قاس إنت سدر لي أو كم متيسن أيه ووحنا كآدم ليته روح يعني لا إله إلا الله رهيا إن تقال لما كرس وبدا أو التكفير كاس أسمى يسوع ووح خوارج تلوي على مدى تلوي قانوي مرك التكفير يا رب قال يا أنا ما حيكو سمينا يا كبعري ودليا يقتلون أهل الإسلام أي نبي غير مرك تدك إسلام كأهل كيساه دل ينبوير ويدعون أهل الأوثان كوة سنم كعابده ينوى كتغيان مرك إسلام كي أيكو كأن فيي أي دل ين مرك وقهر إذا وحي كل حكومية قال لما يكون حكومية تكفير ويا مرك تكفير انتس مرك وحي الوية غانا
قلنا خوارجك لإيراده أيها المجقانة. نسأل لها السلامة والعافية. إلهي وحا ويدي سنينا إلهي إنه نقع عافي ماديو نقع إلاليو أنك إيو إيل كين إيو إسلام قولنا إلهي إنه كحفيو تاسان إلهي كبري مركا قلنا تكفير كسر السمين إيسا إن روح مسلم اللي إيراده قال باتاي ولو رسول بود أسوى كلمة شهادة كلها واغية نبي عليه الصلاة والسلام وأن هي وفرابي بل إلهي سبحانه وتعالى قرآن كريم كأغادر إن الروح لا لا إله إلا الله أن لو رسول بود المسلم التهب إلهي وحيه سبحانه وتعالى يا أيها الذين آمنوا إذا ضربتم في سبيل الله فتبينوا ولا تقولوا لمن ألقى إليكم السلام لست مؤمنا تبتغون عرض الحياة الدنيا فعند الله مغانم كثيرة كذلك كنتم من قبل فمن الله عليكم فتبينوا ولا تقولوا لمن ألقى فتبينوا إن الله كان بما تعملون خبيرا فتبينوا إن الله كان بما تعملون خبيراً.